السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرنا سارے دوست احباب ٹھیک ہوسن۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ۔ جی دوستو، اے ݙو ݙیہاڑے پہلے میں ہک ویڈیو بݨائی ہئی سچے جروار تے سانول گرچاݨی دی، جیندے وچ سانول گرچاݨی آہدا پئے کہ میں سچے جروار کوں مارݨ واسطے آیاں تے میکوں غفور بھوکی بھیڄے بھئی اس کوں ونڄ کے توں مار آ۔ تساں ویڈیو وی ݙٹھی ہوسی۔ تے ہݨ اس دی ہک نویں ٻئی ویڈیو آئی ہے۔ ہݨ ٻئی جیڑھی ویڈیو آئی ہے، ہݨ تساں اے ݙیکھو تے وت تساں آپ اندازہ لا گھنسو بھئی اے بندہ کیا آہدا ٻیٹھے۔ السلام علیکم سنگت، خیر ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سنگت، تساں میݙے ناں والی ویڈیو ݙٹھی ہوسی، سچے جروار دے کٹھے جتھاں ڳیا ٻیٹھے، سچے جروار ہے کہ میکوں مارݨ آیا ودے۔ اے سب کوڑ ہے، فریب ہے، دھوکا ہے، سب کجھ دھوکا ہے۔ اوندے کٹھے ہک بندہ رہندا پیا راشد چانڈیا، میں اوں بندے نال ملݨ ڳیا میں سپیشل، اوں میݙے فون کیتے، میں کہ زندگی موت دا کوئی پتہ کائنی، آ میݙے نال ملاقات کر ونڄ۔ میں کوئی اینجھا دھی چوت دا پتر ہاں، میں اتھوں کے موٹر سائیکل چھکے، میں کپڑے چاتے، میں سپیشل اوندے نال ملݨ ڳیا پیا۔ اتھوں کی میں اتھاں ڳیا، میں جا جا دو میسج کرݨ ڳیا، ٻیلی میں ہݨ دیرے پہنچ ڳیا، ٻیلی میں ہݨ منرو پہنچ ڳیا، ٻیلی میں رکنی پہنچ ڳیا، جتھاں جتھاں ڳیا میں فون کرݨ ڳیا۔ اوندا نیٹ بند آ۔ پچھے رکنی دے نال میں ودا، میں اوں میݙے میسج کیتا، اوندا نیٹ آن تھیا، اوں کتھاں ہیں؟ میں کہ میں رکنی ہاں۔ اوندے بعد اوں کہ توں اتھے کھڑ، تیکوں بندہ چا ویسی، میں کھڑ تھیاں۔ جلے میں کھڑ تھیاں، 2-4 منٹ دے بعد ہک بندہ آ ڳئے پچھے، انہیں میکوں کارے پاتے، انہیں میں ہتھ ٻدھن چا پچھوں، مطلب میݙے منہ تے پٹی چا ٻدھی نے، میکوں کارے پا کے چئی ڳئے۔ جلے چئی ڳئے نے، ہک کمرہ اتھائیں میکوں ٻلہائے نے۔ جلے ٻلہائے نے پچھے سچے جروار میکوں ݙیکھ گھدے، سچے جروار پچھے راشد کہ ٻیلی اے کون ہے؟ راشد آکھے اے نے اندا ودا پتہ کیا ہے تے کیویں ہے۔ پچھے سچے جروار آکھیا چا ایں بندے دا پتہ کریندے، ٻیلی کیا ہے، کیا ہے، چنڳا بندہ ہے، ساݙی خاطر گندا ہے، یہ یوں۔ سچے جروار کوں کوئی بندہ آکھی کھڑا، ٻیلی تیݙے بھوکی بندہ بھیڄے سن، او تیکوں مارݨ دے خاطر آسی۔ سچے جروار پچھے میݙا اتا پتہ کروائے۔ جیڑھے بندے دا میں فوٹو یا میسج کشے کرے، او آکھے نے گندا بندہ ہے، خراب بندہ ہے، تیکوں مارݨ آیا ودے۔ پچھے سچے جروار ہونی میکوں آکھے، ݙے ڳالھ سݨ، ہک ویڈیو تیکوں ݙسیندے، اساکوں ویڈیو بݨاوݨ ݙے، او اساں ویڈیو بݨا کے تیکوں چھوڑ ݙیسوں۔ پچھے سچے جروار میکوں ہک وائس سݨائی ہے، نے جیویں وائس تے او آہدا پئے بندہ، توں ایویں آکھ، اے ویڈیو اساکوں بݨا ݙے، تیکوں چھوڑ ݙیسوں۔ پچھے او بندوخاں چاتی کھڑن سارے، میکوں ݙر کے ویڈیو بݨاوݨی پئے ڳئی، میں ٻہہ تھیاں، میں ویڈیو بݨا ݙتے انہیں کوں۔ جلے ویڈیو بݨا ݙتی میں، اوندے بعد سچے جروار میکوں آکھیا، قرآن چا توں میکوں سدھی ڳالھ ݙس۔ میں سچے جروار کوں منڈھ کے پاند تک سدھی ڳالھ ݙسی۔ سچا جروار کوں اعتبار کر ڳیا، لیکن اوندا کٹھے راشد چانڈیا، او تے اعتبار نہ کریندا۔ لیکن سچا جروار میکوں آہدا ہے کہ تیکوں سویرے چھوڑ ݙیسوں۔ لیکن جیڑھا کٹھے ہوندے بندہ، او آہدا ایکوں نسے چھوڑیندے۔ اے ٻدھا ٹھیک پئے، پیا رہوے، ایندی ڳچی کپیندے ہیں، ایندا نک کپیندے ہیں، ایندی فلان کریندے، ڈھینگ کریندے، پیسے منگویندے ہیں، او تے ایں آہدا۔ ایں وجہ کہ میں پھس ڳیا، باقی سارا کوڑ فریب، سارا کوئی سامݨے ہے پیا۔ باقی ݙر دی وجہ کہ میں ویڈیو بݨا ݙتی ہے۔ باقی غفورا جروار، میں تیݙے کے معافی منگدا۔ میں ݙر دی وجہ کے ساری ویڈیو بݨا ݙتی ہے۔ میݙی کہیں نال کوئی دشمنی کائنی۔ میں سچے جروار نوں کݙاہیں نہ سنڄاݨدا ہامی۔ میں راشد چانڈیے دی وجہ کے اتھاں ونڄ پھتھاں، جلے ونڄ پھتھاں انہیں اپݨا کم کڈھوا گھدے۔ باقی سچا جروار، میݙا کہیں بھوکی نال کوئی رابطہ ہی کائنی، کہیں بھوکی نال میݙا کوئی رابطہ کائنی۔ نہ میں تیݙا دشمن ہاں، نہ میں غفور بھوکی ہونی دا دشمن ہاں، میں کہیں کوں نہیں ڄاݨدا۔ میں تاں غریب بندہ ہامی، میں تاں سپیشل ملݨ آیا، میں کہ ٹھیک ہے، ملاقات کر کے میں ولیا ہوساں۔ میں تاں اے سوچ کے آیا، لیکن راشد چانڈیا تاں منیندا نہ کوئی ڳالھ۔ باقی میݙی غفورا بھوکی تیݙے کے معذرت تھی ڳئی، میں معافی منگدا، اساں غریب بندے ہیں، تازی کر کے کھاوݨ والے ہیں۔ میں اتھاں دھوکے نال جی دوستو، اے ویڈیو ݙٹھی وے، تساں ہݨ آپ اندازہ لا گھنو کہ اے بندہ کس قسم دا ہے۔ یقین کرو کہ اے بندہ 200% جھوٹ ٻولیندا پیا۔ کوئی حقیقت ایندے وچ کونی۔ جیڑھی میں اڳے ویڈیو بݨائی ہئی، اس دے وچ وی میں ایہا ڳالھ آکھی ہئی کہ اے بندہ غلط بیانی کریندا پیا۔ ہݨ وی اے بندہ سارا جیڑھا نا کوڑ پلال دے اتے ساری، اے پہلی ویڈیو ہئی یا اے ویڈیو ہئی، اللہ بہتر ڄاݨدا ہے وچ ڳالھ کے ہے۔ لیکن اس بندے دیاں ڳالھیں غور نال سݨو تاں ایندے توں صاف پتہ لڳدا پئے کہ اے بندہ غلط ہے۔ ہݨ ہک جاہ تے اے آہدا ہے کہ میں جیڑھلے رکنی پہنچاں، میں اتھاں رابطہ کیتا راشد چانڈیے نال، راشد چانڈیہ کہ توں کھڑو، بندہ آندا پئے۔ ہݨ اتھاں پہلے او آہدا ہے بندہ آئے کار دے اتے، ہک بندہ۔ وت اے آہدا ہے انہاں میکوں ٻدھا ہے، میݙے منہ تے کپڑا ٻدھا نے تے وت میکوں کار اچ پا کے گھن ڳئے۔ پہلے اقرار کریندا ہے کہ ہک بندہ ہے، وت اے آہدا ہے ٻئے بندے ہن نال۔ حالانکہ ایکوں ساری تحقیقات کر کے سچے جروار اس کوں آپ چھوڑے۔ ہݨ اے آہدے نے جی میں اتھاں نماز پڑھݨ دے بہانے تے میں اتھوں نکلاں تے 3، 4 گھنٹے میں دھرکدا ریہاں تے وت ہک مسجد اچ پناہ گھدی ہے تے حالانکہ اس کوں جیڑھلے پوری تسلی سچے جروار کیتی ہے، سچے جروار اس کوں خود چھوڑا ہے۔ اے اتھوں فرار تھی کے نہیں آیا، نہ اتنا جوان ہے کہ اے اتھوں خود بخود فرار تھی کے آ ونڄے۔ اے جے جیڑھے لوگ ہوندن نا، اے بھا کوں بھڑکاوݨ والے ایہو جہے لوگ ہوندن۔ والعالم اے پیسے گھن کے اتھاں ڳئے، کیڑھے حساب وچ ڳئے؟ اے کوئی سچے جروار کوں مارݨ نہیں ڳیا۔ میں اڳے وی ویڈیو چ آکھا ہے کہ اے مخبر ہے، مخبری کرݨ ڳئے۔ والعالم اس کوں مخبری واسطے کئیں بھیڄا ہے؟ جیڑھا میݙا ذاتی اندازہ ہے، او اے ہے کہ اے مخبر ہے۔ صرف اے لوکیشن ٹریس ودا کریندا ہئی بھئی سچے جروار ہوݨی کیڑھی جاہ دے اتے لکی ہوئی ہن۔ راشد چانڈیے نال اس رابطہ کیتا ہے، وت اے اتھوں موٹر سائیکل تے اتھاں پہنچا ہے، لوکیشن ٹریس ودا کریندا ہئی بھئی اے کیڑھی جاہ دے اتے ٻیٹھن۔ والعالم اس کوں کئیں بھیڄے، کئیں نہیں بھیڄا، لیکن ڳالھ اے کہ اے کم سیف اللہ جروار یا عبدالغفور یا شاید اے کم او نہیں کریندے۔ جیڑھا کم اے آہدا ٻیٹھا ہے، او اے کم نہیں کریندے۔ ہݨ اتھوں تاں اے آ وڑے، ہݨ اے آہدا جیڑھلے میں اتھاں اپݨے علاقے چ آیاں، ہر بندہ میکوں لعن طعن کریندا ٻیٹھے بھئی توں اے کم کرݨ ڳیا ہویں۔ ہݨ معافیاں منگدا ٻیٹھے اے عبدالغفور بھوکی کول کہ میݙے کول غلطی تھی ڳئی ہے، میکوں زبردستی ویڈیو بݨوائی نے چا۔ میں تازی مزدوری کرݨ والا بندہ۔ بھئی توں جو تازی مزدوری کرݨ والا بندہ ہیں، توں انہاں اشتہاریاں کول ڳیا کیوں ہے؟ تیݙا کوئی رابطہ تاں ہئی نا۔ توں ایݙا شریف آدمی تاں نہیں نا، بھئی تازی مزدوری نہ تے توں ویندا پئیں اشتہاریاں کوں ملݨ، کوئی تک تاں نہیں بݨدا نا۔ آخر اس دال دے وچ کتھائیں نہ کتھائیں تاں کالا ہے نا، کتھائیں نہ کتھائیں تاں رولا ہے۔ اے ڳیا تاں مخبری کرݨ والے، کوئی بندہ مارݨ اے کون ہئی ڳیا۔ نہ اے اس دی جناب عالی شکل شبہات ݙیکھو، نہ اے کہیں پاسوں نظر آندا ہے کہ اے بندہ مارݨ ڳیا ہووے۔ اے صرف مخبری کرݨ ڳیا ہے۔ اتنا تے میݙا ذاتی اندازہ ہے۔ وت اے آہدے کہ میکوں سچا جروار تاں چھوڑݨا چاہندا ہئی تے راشد چانڈیہ میکوں نہیں چھوڑݨا چاہندا۔ تے انہاں وت میݙی تصدیق کیتی بھئی میں کیجھیاں بندہ ہاں، کیجھیاں بندہ نہ۔ اے تاں پہلی ویڈیو دے وچ وی سچا جروار اے آہدا ٻیٹھے کہ میں ایکوں چھوڑ ݙیساں، میں ایکوں چھوڑ ݙیساں۔ بھئی اے جیویں آئے، لیکن میں ایکوں چھوڑ ݙیساں، غریب آدمی ہے۔ ہݨ اے بندہ آہدے کہ جی میں اتھوں فرار تھی کے آیاں۔ ہݨ اے سچے جروار کول اڄ معافیاں منگدا ٻیٹھا ہے، غفور بھوکی کول اڄ معافیاں منگدا ٻیٹھا ہے۔ پھر توں ڳیا کیوں آویں؟ ہݨ ایہو جئے لوگ جیڑھے ویڈیو بݨیندن، ایہو جئی ویڈیو جیڑھا ہے نا، اے ٻہوں بنداں کوں گمراہ کریندی ہے۔ اے ہݨ ݙوجھے فریق کوں بدنام کرݨ دی کوشش کیتی ڳئی ہے۔ ہݨ جیڑھلے اے ویڈیو انہاں بھوکی خاندان والا ݙٹھی ہوسی، کیا انہاں کوں اس ڳالھ دا غصہ نہ آیا ہوسی کہ ݙیکھ یار بھئی ساکوں مڑی پتہ کونی تے اے بندہ ساݙے تے اے الزام لیندا پئے۔ ہݨ اے کتنی غلط ڳالھ ہے۔ اے جیہے غلط جیڑھے کم ہوندن، اس کولوں انسان کوں پرہیز کرݨا چاہیدا۔ اے جیہیاں ویڈیوز ٻہوں وݙے نقصان کریندیاں۔ اڳے یار، ایں سوشل میڈیا دے اتے انہاں ویڈیوز تھوڑے نقصان کیتے، اڳے ٻہوں نقصان تھئے پئن۔ کتنے سوہݨے سوہݨے جوان اس سوشل میڈیا دے اتے پنگے پوزے دی وجہ کول لڳے پئن۔ ہݨ جیڑھی اے ویڈیو ہݨ اس بݨائی ہے، ہݨ پہلی ویڈیو دے وچ اے بھئی میں مارݨ آیا تے میں 15 لکھ روپیہ ݙتا نے، تے ہݨ اے ٻئی ڳالھ کریندا ہے، اس ویلے ٻئی ڳالھ کریندا ہے۔ تاں انسان کوں کوئی سوچ سمجھ کے قدم اٹھاوݨا چاہیدا ہے۔ اے جو ڳیا ہئی تے تاں وت آخر شریف آدمی تاں اے وی نہیں نا۔ اے وی تاں شریف آدمی نہیں، آہدا جیڑھی میݙے کول کلاشنکوف پئی ہے، بھئی راشد چانڈیے دی، اے تاں میݙی وی نہیں۔ بھئی جیڑھی زہر دی شیشی ہئی، او سچے جروار اپݨی جیب وچوں کڈھی، اے وی اوندی ہئی، میݙی اے وی نہیں۔ بھئی توں ڳیا کیوں ہے؟ ایندے کول اے تاں پچھݨا چاہیدا نا۔ ہݨ اداراں دا حق بݨدا ہے کہ اس بندے تے تحقیقات کرن، بھئی اصل رولا کے ہے، اس تے تحقیقات ہووݨی چاہیدی ہے۔ معززین علاقہ وی اس دے نال ڳالھ کرن، بھئی توں ایجھے کم کیوں کریں؟ سارے نوجوان نسل کوں اے پیغام ہے کہ دوستو، کݙاں وی ایسی غلطی نہ کرو جیڑھی ولا تہاکوں پچھتاوݨ دا موقع وی نہ ݙیوے۔ ہݨ اگر ایندے تے بھوکی خاندان ہوݨی اٹیک کرن تاں انہاں دا کوئی قصور ہے؟ انہاں دا قصور کونی۔ ہݨ اے ہݨ اتھاں الزام لیندا پئے سچے جروار تے کہ میݙے کول زبردستی ویڈیو بݨائی ڳئی ہے۔ ہݨ سچے جروار ہوݨی وی ایندے مخالف، بھوکی خاندان ایندا مخالف۔ اڳے ݙیکھو انہاں سچے جروار ہوݨی دا کتنا نقصان تھیا پیا۔ بسرے مریڑی جیہاں کیݙا شیر تے دلیر جوان، اللہ پاک اوکوں جنت دی جاہ ݙیوے، کیݙا سوہݨا جوان لڳا ڳیا۔ عرفان مریڑی انہاں دا لڳا ڳیا۔ شاکا کھک، اللہ پاک اوکوں جنت دی جاہ ݙیوے، او لڳا ڳیا۔ اے پنگے پوزاں دے وچ عرفان مریڑی کوں ڈاکو نہیں، او دشمنی دی وجہ کول ڳیا۔ بسرا مریڑی کوں ڈاکو نہیں، او دشمنی دی وجہ کول لڳا ڳیا۔ شاکا کھک دشمنی دی وجہ کول لڳا ڳیا۔ تے سارے ڳئے اسے نے جیڑھے اے سوشل میڈیا دے اتے آ کے پنگے پوزے گھدے نے، اے لڳے اسے لڳے۔ تو دوستو، اجتناب کرݨا چاہیدا ہے، انسان کوں بچݨا چاہیدا ہے اے جئیں پنگے پوزاں کول تے اے جئیں لوگاں کول۔ ہݨ اے جئیں لوگاں نال میں تاں آہدا ہتھ ملاوݨا وی جائز نہیں۔ اے بندہ جتھاں وی ملے، سانول گرچاݨی کالے شہر دا رہوݨ والا ہے، ہر بندہ اس کوں ہݨ ایہا ڳالھ آہدا ہے بھئی تیں غلط کم کیتے، تیں اے کم کیوں کیتے؟ لیکن ہݨ اے پچھتاندا ٻیٹھا ہے۔ مخبری تیں کیتی ہے، اے مخبری واسطے ہے۔ پیسے تیں گھدن، ایویں تاں کوئی نہیں ویندا۔ اتنے دور موٹر سائیکل تے پٹرول ساڑ کے زندگی the risk ایویں کوئی بندہ نہیں گھندا۔ ایویں ایں زندگی the risk گھدا ہے، تاں صاف ظاہر ہے ایں پیسے گھدے۔ واللہ اعلم اس کوں کئیں ݙتن پیسے، جئیں ݙتن، لیکن میکوں 200% یقین ہے کہ اے بندہ صرف مخبری واسطے ڳیا ہئی، مارݨ واسطے نہیں ڳیا۔ ہݨ او مخبری اس دے ڳاٹے اچ پئے ڳئی۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے سائیں۔ تے اے اڄ دی اپڈیٹ ہے جیڑھی میں تہاݙے دوستاں نال شیئر کیتی ہے۔ انشاءاللہ کل وت ملسوں کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔